أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما من دابة أو نشتده هس يو زند سر هس يو جوانده سيز من دابة من نتمة تدب على الأرض يو جوانده شه چه أغفظ مكبان نگرزي ديش ديو أسين رواق لترميه بوري. وما من دابة أو نشتده هس يو جاندار دي الأرض پس مككي إلا على الله مگر خاص فالة طلاباني رزقها رزق دغ داب بيده تفضلا على لزوم پر رد اللہ پزان لازم کرے دا چھ رزق کو تزور کو. وَيَعْلَمُ كُوِيْغَ اللَّهَ تَلَا مُسْتَقَرْ لَهَا پَتِكَانِ دَا غِبَانِ وَمُسْتَوْدَعَهَا او پزائی دا امانت دا غِبَانِ. مستقر جائے قرار ٹھکانا، مستودع جائے امانت جائے ودیعت. نصد نمراد دین مختلف اقوال لکھتے. مستقر نمراد دنیا، مستودع نمراد آخرت. ذوی العقول متارک چیشی او کٹول سرے لگوئی دا ہر دار بے سرا نو یعلم مستقر رہا دا پوئی گا اللہ تعالیٰ پا مستقر دا گئی سے اغا اسلاف دا آباؤ بھی ومستودع رہا او پا مستودع بانی کہ دا ارحام دا مین دوی پا انسانانو کی پا پیریانو کی پا حیواناتو کی کٹول سیزنو کی. او یا دا مستقر نا مراد دنیا او دا مستودع نا مراد قبر دا ذوی العقول متعلق. کل طول کی دی فی کتاب مبین پا کتاب واضح کی دی چیرم دا اللہ تعالی دی. وہو اللذی دا اللہ تعالی ذات خلق السماواتی چی پیدا کری دی اسمانونا والارض از مکا فی ستت ایام فی قدر ستت ایام پا مقدار دشپا گرزو کی من ایام دنیا. ندا اللہ جل جلالو کشپا گرزو کی کائنات بوری جور کردی دا ہفتے دردی نے شروع کردی دو جمعی پرس بانی کائنات سر تورت چیدن پشپا گرزو کی. نپدے کے مخلوق تا تعلیم دا تدریج دے اللہ تعالیٰ انن فنن دستر کی پرب کے طول کائنات پیدا کولیش اور اللہ تعالیٰ کائنات تدریجن پیدا کرد سرد ساکتا دا قدرتنا. نپدے کے تعلیم دے مخلوق تا چکار کوئی تدریجن کوئی تدریجی کار خی. وکان عرشه او تخت اللہ تعالی علی الماء پوگو باندی اے قبل خلق السماوات والارض چی اسمانونا نو پیدا او زمکا نو پیدا دا اللہ تعالی عرش دا پوگو باندی. او حدیث پاک کی راضی والماء علی الہوا او اوبا پا ہوا باندی وی اوبا پا ہوا باندی وی او ہوا دو خدای پو قدرت کی گو. بیا اللہ تعالی زمکہ پیدا کل اسمانون پیدا کل او بیا جدا جدا کل اسمانون اسمانون شو زمکہ زمکہ شو او بیا پا زمکہ کی استعداد پیدا کل چھ پدے کی جو دی مخلوقات پا کی پیدایش پدے بانی بلا وستیر شوید دا یو مانا. او وکان ارشو والالما دی دویم مانا. قائد صاحب فرمائل کہ دا کنایہ دا دا کمال قدرتنا او دا استغناء تام. وکان عرشه علی الماء دے تخت اللہ تعالیٰ قوبو باندی اے لا یحتاج الى احدین خدای اچھا تا محتاج نہیں لیکن منگا او دا فلانی نفلانی او ببلی زمنگا تیل نبلی گی او دا فلانی او ببلی گی معنی خوش قسمت دے. نکان عرشه علی الماء دے تخت اللہ تعالیٰ قوبو باندی اللہ مقیم بے نیاز و قسم بے نیاز دے اللہ سومد اللہ تعالیٰ اچھا سے ضرورت نہیں چاہیے. لیبلوکم دا متعلق تے دا خلق السماوات والارض ترا اسمانوں نے پیدا کری دی مکی پیدا کری دا. لیبلوکم چے امتحانو کی ساتو ایوکم چے کم یو ساتو احسنو دیر خسر عملا پا حوالی دا عمل بانی. ولئن قلت فشرت توائی انکم بے شکتاس چے اے خلقو مبعوثون پورتا کولے بشے من بعد الموت رسد مرگنا ليقولن الذين كفروا خامخا اوبوائی کافران ان هذا ندد بعد بعد الموت الا سحر مبین مگر جادو واضح. دا غبا سب یو جو جادو بھئی چھے قبرونا پٹاوی گی او خلق بندی کی گی. نذکر دا سحر او مراد تینا لازمی مانا دا سحر اطلاق کی گی فقول باطل بانی ان هذا الا سحر مبین
ان هذا الا قول باطل د سحر اطلاقی کی پاروی کے پدروغ بانی ان هذا الا كذب مبين دا خو واضح دروغ دی ذکر د منظو مراد سے لازم نو کفار کے لیے انکار کی ولئن اخرنا عنهم العذاب دا شک ولا او کچر تمنگ ملتبکو عنهم دو دینا العذاب عذاب الى امت معدودة ترمدی مخصوص پوری امت دے ذکرے پا مانا دا مدت پانی لفظ امت دا پدریو مانا گانو لازی قرآن مجید سی بلکہ پسلو رو مانا گانو بانی یو رازی پا مانا دا گروہ بانی جماعت تلک امت قد خلت لها ما کسبت ولکم ما کسبتم او دویم راضی پمانا د امام او د پیشوا ان ابراهیم کان امتا قانتا للہ اے اماما قانتا للہ او دویم راضی پمانا د مدت لگدل تکی ولئن اخرنا کمنگا ملتویکو عنهم د دوینا العذاب عذاب الى امت معدودة الى وقت معلوم الى مدت معلومة ما دا آگے تو پرٹے مقرر کری تو دئی اعتراض شروع کی کہ ما یحبسو دا عذاب ولی لیٹ دا ولی بنش دا ولی رانگے او سرولو مانا امت راضی پا مانا دا ملت پانی دا تیر شبی دے وزائی کی نو لیاقولن خامخا دیوائی استہزاء ما یحبسو ایو شئئن یحبسو کم یو شئئ دے چی رکاوی عذاب لرا عذاب ولی رانگے نو اللہ تعالی وتوائی الا خبردار یوم یاتیم پاغرت کی چراشی دا عذاب لیس مصروفا نبی اڑول شوی عنهم دو دوینا لیس مدفوعا عنهم نبی اڑول شوی دا دینا یعنی پا اس صورت پندل رکی گی بیا وحاق بهم او نازل بشی پا دوی باندی ماہا عذاب کانو بیهی یستہزئون چی دی باغی سرٹو کی کولی ورپسیم زجر ولئن اذقنا الانسان كثرت اسكو من انسان مشرک پانے من ناد جانب زمنا ولئن اذقنا ولئن اعطينا كورکو منگا الانسان انسان کافر تا من ناد جانب زمنا رحمتا رحمت سغنا صحت ثم نزعناها بعلیکم منگا دکا رحمت درا منو ددی کافرنا نو انه بشکدے لیئوس المایوس کفور او ناشکری کون کئی لیعوسن اے لیعوسن من شرکائی مایوسی دخل آلہونا او بیا اللہ تعالیٰ تا دعا گئی کئی فزو دعا ان عریض بیا اللہ تعالیٰ تا لپی خوری او کفور ناشکری کون کئی ولئن اذقناہو کچرتا ورکو منگدتا نعماء نعمت راحت بعد سر را رسد زررنا مستفو چرسید لیدتا لیاقولن نخام خادے اوائی لیاقولن دے اوائی غرور کراشی تکبر کراشی لیاقولن تکبرن ذہبت سیئات لعن تکلیفنا عنی زمانا سیئات دے دکی پمانا دو گناہوننا بلکہ سیئات پمانا دو تکلیفاتو بانی دو تکلیفنو دور لعن ختم ہے انہو بے شک دے چلے لفرحون خابخا متکبری فی القول فخور او متکبری فی العمل بدا دوڑوں کے فرق ہوئے اللہ الذین مگر آکسان صبرو چے صبری کڑی وعملو صالحات او کری نیکائے نہ صبر نہ مراد استقامت سے استقامت اختیار کڑی پی ایمان بانی وعملو صالحات او کری نیکائے اولئک داخل کری لهم مغفرت دید پر بخندہ و اجر کبیر او اجر لوی دے ورپسی درم اہم دعوی او مسئلہ دی صورت دا ما یوحا پا تبلیغ کی تنا کمیو نشی کوتا ہیو نشی بوجھ دربان دی را نشی کلاو در سرا کلاو سنی سرا دا اللہ کتاب خلقو تا اول ساور فلعلک پس شاید چیتا ہے پیغمبر علیہ السلام تارکن پری خودن کے بعض ما بعض اغسل را یوحا الیکا چی وحی کولی شتا تا خلق اعتراضات کئی تنگئی دی نستا دا خیال پیدا کی کسی لگ بکی پا موقف کے لچک پیدا کم نا وزائقم بہی او تنگیدن کے دا بہی پدی بانی صدرکا سینستا دا اللہ پا کتاب دی سینہ تنگی
فما یوحادی کی نتنگی ننا دا سینے دکی دل پکار پسینہ با دے بوج بولے لازی نور پسید آگے وجہ ان یقولو اے لے اجل ان یقولو دا دی وجنہ چی دی وائی اعتراضات کے ان یقولو دا دی وجنہ چی دی وائی لولا انزل علیہ کنزن حلا انزل علیہ کنزن ولی نظر آزل کرشوے پدی پیغمبر علیہ السلام بانی کنزن خزانہ او جاء معه لولا جاء معه ولی نظر آغلی دا سرا ملکون فرشتہ یصدقوہو چی دا تصدیق کئی کدے پیغمبر وے دا اسمن دا پی خزانی وری دی او کدے پیغمبر وے نو فرشتہ بوتر گردی دا او تصدیق پی کو نو دای دا سی اعتراضات کئی نو پسی ندی بوج آزی نو بوج مناولا انما انت نذیر دا غا اصل تسلی دا تا حیثیت نذیر دے انما انت نذیر بے شک تیر ورکو ان کے نو فلا علیکا الا البلاغ تا پزیمہ باندی تبلیغ دے تبلیغ لل اتیانم بے مطفر احو دے چکم مطالبی کئی دا آغا مطالبو برابرون لنی واللہ علا کل شیئن وکیل اللہ تعالیٰ پر یوسیز باندی وکیل محافظ دے پر پسی بلا شکوہ ام یقولون بل یقولون بلکہ دی وائی افتراہو دزان نجور کردے پیغمبر علیہ السلام دی قرآن لرا قل اوائے اے پیغمبر علیہ السلام فأتو اے انکان الامر کذالک کا معاملہ دک کریں گی انکان الامر کما تقولون خبر دغی لکتاسو چوزوتا وائی نفأتو بیاشر سواری مثلی دا پا تحدی کی تخفیف رارے اول تحدی دا طول قرآن مجید وائی او بیا د لسو سورتونو چې کم از کم یو لس سورتونه خو د قرآن مجید په شان تیراړی که نه نو قل اوای اے پیغمبر علیه السلام فاتو پس راتلو کوی بعشر سور په لسو سورتونو باندې مثلهې په شان د قرآن پاک مختریات مختلقات چې د ځان نه جوړ شوي وادعو را اوبلی من آتال را استطاعتم چې تاسو یې وزرئ من دون الله ما سوا د الله تعالی نه ان کنتم صادقین کچرتا یہی تاسو رشتونی نو فئن لم یستجیبو استجیبو کی ضمیر راجی کئی دکا من استطاعتم من دون اللہ تا او لکم کی خطاب دے مشرکینو تا فئن لم یستجیبو پس کچرتا دے اجابتنو کو بی آلہو بی شرکاو بی من دون اللہ لکم ساتو دپار اے مشرکینو نو فعلمو پس کوئی شیطاتو اے کفارو انما انزل بعلم اللہ بے شک دا قرآن پاک چھ دے انزل دیرا لگل شو دے بعلم اللہ چھ مشتمل دے پیلم دا اللہ تعالیٰ باندی مشرکینو کوئی شی خبرہ ذہن تو وردن نہ کئی چھ دا انسانی کلام نہ دے دا خدائی کلام نہ دے دا اللہ تعالیٰ پیلم مشتمل دے نو مانا دا کچرتا دا انسانی کلام وے دا انسان پا علم با مشتملو دا انسان علم دا انسان دا علم پشانتے کی دیش دا انسان کلام دا انسان دا کلام پشانتے کی دیش نو مقابلہ بستا سو قوت کی ہو قرآن مجید دا دا انسان پا علم مشتمل ندے دا دا خدای پا علم مشتمل لے نو جس سرنگی دا اللہ تعالی دا صفت علم پشانتے صفت علم دا چانیشتے دے تو دا اللہ تعالیٰ دا صفت کلام پشان دی صفت کلام دا چانیشتا دے سن کے تاسو دا خدای دا علم مقابلہ نشے کولے دک کشان تے تاسو دا خدای دا کلام مقابلہ نشے کولے وَأَلَّا إِلَهَا أَوْدَا جِنِشْتَ دَي مَعْبُودِ إِلَّهُ سِوَا دَلَّا تَلَانَا فَهَلْ أَنْتُمْ مُسْلِمُونَ نُفَسْ آيَتَاسُ مُسْلِمُونَ مسلمانی دن کیے کنا یعنی رسو دا دیکھو جتنا دا استفهام متضمن دے مانا دا امر را اے اسلیمو تابع شئی مسلمانان شئی ورپس زجر او تخفیف اخروی من کا دا یرید الحیات الدنیا آسو کیرا دلری دا جوند دنیا وزینتها او دا خائص تدی نوفی الیہم پورا پورا بورکو منگا الیہم دویتا اعمالهم اعمال دوی فیہا پدی دنیا کی وهم او دوی چدی فیہا پدی دنیا کی لا یبخسون دے تب کمی نہیں کولے نو آیت کریمہ یا دا کفار متعلق تے بس پدی دے چسا نیک اعمال بھی پدی دنیا کی بوتا دا اغی بدل ملاوش خنم بھی ہوشی خلق پہ عزت کئی قدر بھی کئی یہ نہیں پاسی بوتا
اولئک الذین لیس لهم فی الآخرة الا النار. فاخرت کی تنشت دے فاخرت کی اور دے. او یاد آیت کریمہ دے در یاکار متعلق چونکہ دبا دکا صدقہ دکا نیک کار دا بید خواہد رضا دا پارا نہیں کرے دا دنیا کی وہ تو شہرت پہ لوشی خنم بہ لوشی خلق پہ تعریف نہ ہوگی پائے کے بارو سے کمی نہیں. ولیکن اولئک الذین لیس لهم فی الآخرة الا النار فاخرت کی تنشت دے. ندوارا مستاکات مفسیرین ذکر کرے یا کفار او یا ریاکار. اولئک الذین دا کسان دی لیس لهم سنیس دوی دا پارا فی الآخرت پاخرت کے الا النار مگر اور وحبتا ما سنعو فیها وحبتا او باطل شوی دی ما اغسا سنعو فیها چدی کر دی پدی دنیا کی وباطل او باطل دی ما کانو یعملون عمل دوی فیها کے دو توجیحات یو دا چی فی ظرفی دے دا ضمیر جارا جی دا دنیا تا وحبتا ما سنعو فی الدنیا و دنیا کی چدی سکری دی محبوط دی زائد دی برباد دی اسی غرط گٹی بیشتی دی او دویم فی ظرفی ندے بلکہ فی تعلیلی دے وحبتا ما سنعو فیها اے لے اجل الاخرہ تب یہا ضمیر آخرت سرا جی کری او زائد و برباد دی اغسی چدی کری دی دا آخرت سپارا نکڑی دا آخرت تا پارا دی خو لیکن دی برباد زکر ایمان پکی نشتا دی اخلاص پکی نشتا دی دا بیا فی اجلیہ تعلیلیش خو حاض امیر بیا آخرت تراجی کوئی وباطل او باطل دے ماغشے کانو یعملون چی دی سکول دا باطل دی ولی لی اجل الشرک او لی عدم الاخلاص. ورپسی سالو رما اہم مسئلہ دی صورت مسئلہ واضح دا پہ کس شک نہیں چلے ہو لیکن دے اناس کے لذت دو وجہ نہ تسلیمائی چھے کم وہ حل کیونکہ زد نہیں اغیی منی چھے چاکہ اناس دے اغیی نہ تسلیمائی. افا من کانا آیا آغسوکو کانا چیویغا علا بینتن فبیان واضح پانی بلکل خبر موقف خو واضح تے من ربه دا طرف دا رب ددنا ویدلو اولاگی دلی دا دسرا شاہد یوگواہ منه د جانب د الله تعالی نه د من کان نه مراد پیغمبر علیہ السلام دی مؤمنان دی د بینی نه مراد توحید دی یا قرآن و مجید دی ویتلوه شاهدن د شاهدن نه مراد جبریل دی د پیغمبر دی ورسره قرآن پاک دی ورسره جبریل دی و من قبله کتاب موسی مکه دا خبر د موسی علیہ السلام په کتاب کې مشته دی نو پدا سے خبر ہے کہ شک شبہ کی دیش پدا سے خبر ہے پا حقانیت کے سر وجہ کی دیش. افمن آیا آغسو کان علا بینتین چیدے پا بیان واضح پاندی من ربه دچانی بدا رب ددنا چی قرآن دی ویدلو او لگی دلی ددسرا شاہدن یو گواہ بل چی جبریل لے منہو دچانی بدا اللہ تعالینا او بازی پا کیدا توجی کئی چی دبینی نمراد عقل لے عقل سلیم او دا شاہد النمراد قرآن دے او من ہو کی ضمیر اللہ تعالیٰ تراجی دے او دا من مصداق رسول پاک علیہ السلام او مومن پیغمبر مسلمانان دی سخا عقل سلیم مشتے دے دی سخا شاہد قرآن و مجید موجود دے دا دی دا مسئلی تائید توراتم کئی دا پدی خبر کسی شک کی دیش دا عقل سرم برابر دا دا نقل سرم برابر دا موجودہ اسمانی کتاب ہم دا وئی سابقہ اسمانی کتاب ہم دا وئی فدے موقف کے سے شک کی دیش فدے کے سے ابہام کی دیش دا شہاتن لدی دا او حمزہ اس سے فاملے نو وہ تا جواب رو باتے افا من کان کذا و کذا کمل لیسا کذا لے عبارت مختصر کے سوک دا سی دا سی دے دا دے دا آغا چا پشان تے کی دیشی چی دا سی دی نو سر دلیل نقلی نو سر دلیل عقلی نی جبریل تائید کئی نی موسیٰ علیہ السلام کتاب تائید کئی کہ اہل شرک دی اہل کفر دی اہل تکذیب دی نہ اہل ایمان او اہل کفر برابر دی نہ. افمن کان کذالک کمن لیس کذالک سوک داسی دے دے دا آغا چا پشان دے چا داسی ندے نکتان نا دا دوارو حالت بالکل جدا جدا دے
یو پا بصیرت باندے دے پا حق باندے دے ٹک روان دے او بل پڑاندہ خرا باندے خور دے دوارا یو شنچہ تکی دیش افمن آیا آغسو کان علا بینتن چی پا بیان واضح باندے من ربی دتر فدر اقبلنا ویتلو دتلا یتو تل وندے ویلحقو ویتبعو او لگی دلی دتر پی وستی دتر شاهد یو گواہ یو مؤید منه د جانب د اللہ تعالی نا و من قبله اوروان د دی قران نا کتاب موسی کتاب د موسی علیہ السلام امام کے مقتدا دے و رحمتا او رحمت دے نو جواب د حمزه استفامی او باسی نو بعد مفسرین وی کمل لے سکذالک او حضرت کایته ب فرمایل ایبقا له موضع شبهت بیا بم د شبهه ته مقفاتی کیگی لا اولئک دا خلق چیدی کم خلق چی پا بینی و سر مؤیدی و سر دا موسیٰ علیہ السلام کتابی اولئک دا خلق چیدی یؤمنون بهی ایمان لری بهی پدی قرآن بانی ومن یکفر بهی آجا چی کفر کو بهی پدی قرآن بانی من الاحزاب دا امتننا دا قومننا مراد تر اقسام دا کفارونی که یهود دی که نصارا دی که مشرکین دی که نور دی وَمَن يَكْفُرْ بِهِ آتَاهُ كُفْرُهُ وَبِهِ فَدِي قُرْآنَ بَانِي مِنَ الْأَحْزَابِ دَمُخْتَلِفُ دَلُونَ فَنَارُ فَسْقُورْ چِدِ مَوْعِدُ زَيْدَ وَادِي دَدَدِ وَلِي لِأَنَّهُ مُعَانِدٌ دَإِنَا دِدِ فَلَا تَكُنْ فَسْمَكِگَا فِي مِرْيَةٍ فَشَكِّ مِنْهُ دَجَانِبَا فَلَا تَكُنْ فَسْمَكِگَا فِي مِرْيَةٍ فَشَكِّ مِنْهُ فَبَارَدُ قُرْآنَ كِي نَدَا كَذَلَ خَبَرَ دَا اللہ سبیل الفرض ندا امت توائی انہو بے شک دا قرآن پاک الحق و حق تے من ربکا دا طرف در ربستانا ولیکن اکثر الناس لیکن زیاد تخلقو لا یؤمنون ایمان نراری انادن ورپسی تخویف اقربی ومن ازلمو لا احد ازلمو نشتره حصو غٹ ظالم ممن دا آجانا افترا علی اللہ کذبن چی دا جڑکڑی پا اللہ تعالی بانی درو چی نسبت تا شریک تے نسبت تا ولد تے دا دروغ نبوت تے چا ٹھول پا کی داخل اولائکا داخل چلی یعرضونا دیو پیش کولشی علی ربهم پرف بلبانی یوم القیام ویقول الاشهاد اووائی با گواہان گواہان نہ سوک مراد دی نہ مطلقاً فرشتے تھے نہ مراد دی یا حفظہ فرشتے تھے نہ مراد دی یا کرام الکاتبین تھے نہ مراد دی او یا رسول تھے نہ مراد دی او یا مومنان دا ٹول اقوال پکشتر ہے وَيَقُولُ الْأَشْهَادُ اَوَّائِ فَقَوَاهَانْ هَا أُولَائِ هؤلاء الذين دا كسان دي كذبوا على ربهم چه دروغ بيلي دي پر افل باندي على خبردار لعنت الله لعنت الله تلا دي على الظالمين ظالمان باندي الذين ظالمان يسدون چه باندي خلق لرا عن سبيل الله دلار دا الله تعالينا چه دين اسلام دي ويبغونها اولتي دي لرا عوجا معوجة كغوغا وهم اوذي بالاخره فاخرت عليهم كافرون انكاريان دي اولئك داخلك دي لم يكونوا ديني معجزين في الارض اجزكم كي الله تعالى لرزمك كي دعامنا وما كان لهم او نشتهدوا اذا بارا من دون الله ما سوى الله تعالى من اولياء سبوسان يضاعف سوى كل مشي لهم دو اذا بارا العذاب عذاب باذلالهم عذاب بزياد زكي چدی با اغوا او اذلال بیکری نور خلق بے گمراہ کری ما کانو نودی یستطیعون السمع چ طاقت لرد اوریدو و ما کانو یبصرون او ندی لد حق لرا نو حق او اوریدو دل لا تر سنگو چ استطاعت د اوریدون لرا بیا خدای معذور نا پدے کے بل طرف سے اشارہ دا پدے کی ددی اغ انات طرف سے اشارہ دا اغفرت کراہت طرف سے اشارہ دا دای دا حق نا دورا متنفر و دورا متنفر و چلک دای کی دا حق تا اوریدو صلاحیت تر نمون اگر شدت نفرت تا اشارہ دا تو غبن رو خدا حق نا دومر نفرتو لکا جی بالکل دا اغیر دا اوریدو صلاحیت بکی نشتر دا مستر دی سر و اکار پولو
خدا حق نے دومره شدید نفرت وو چې ګویا کې حق یې د سره اړیدنه. نو د دوی نه نفي د استطاعت مراد نه ده د سمع او د ابصار، بلکې مقصود اثبات د فرد کراهت دی، د شدت نفرت دی. نفي د استطاعت مقصود نه ده، بلکہ اس بات مقصود دے دے شدت نفرت. اولئک الذین داکسان دے خسیرو انفسهم کی دے تاوانی کری دے زانو نفل کفر سرا و شرک سرا. وزول عنهم اور اکبشد دوینا ما کانو یفترون اغت دے بے افترا کولا کی معبودان باتی لدی نا اغت جالی خدایان باتینا رکش. لا جرما یقینی خبر اللہ، لا جرما د امام سیبوی او د امام خلیل په نسبت باندې دا مرکب بنائی دی، یعنی مرکب دی د لا او د جرما نه، او دا دی په معنا د حق باندې. نو دا ورپسې ما بعد جمله چې دا په تاویل د مفرد دا د دې لپاره فاعل دی، حق کا کونهم فی الاخرت الاکثرین ذاتی وجه، حق کا کونهم فی الاخرت الاکثرین، په آخرت کې د دې ډیر تاوانی کېدل دا ثابت دی، دا یو حقیقت دی. او بعض وی دا دی په معنا د لا محاله باندې، لا محاله انهم فی الاخرت هم الاخسرون. او بعض وی دا دی په معنا د لابد باندې، لابد انهم فی الاخرت هم الاخسرون. ورپسې بشارت، ان الذین آمنوا بشکا کسان چې ایمان راوړلی وعملوا الصالحات او کړی دي نیکی واخبتوا الى ربهم او عجزی اختیار کړی در خپل ځان واخبتوا تضرعوا، اخبات سکون ته ویل شي، کامل توجه ته ویل شي، کامل زارای ته ویل شي. واخبتوا او دی زاری کړی دا الى ربهم رب خپل ځان، اولئک داخل کړي اصحاب الجنه ملګری د جنت ته، هم فیها خالدون دی مده کې همیشه. مثل الفریقین مثال ذکر کړي د پر د توزید ممثل، چې د کفارو پوزیشن هم واضح شي، د مؤمنانو پوزیشن هم واضح شي، چې د دواړو د حیثیت وضاحت وشي. مثل الفریقین حال د دواړو فریقو، یو فریق کفار او بل فریق مؤمنان. کل اعما پشانتی دړوند دی، ول اسم او پشانتی د پوند دی، ول بصیر او پشانتی د لیدونکي دی، والسمیع او پشانتی دا اوریدونکی دے. نو مانا کافر چی دے، الکافر کالاعمى والاصم، والمؤمن کالبصیر والسمیع. کافر دا ړوند دے، دا کوڼ دے، مؤمن په سترګو روغ دے، په وږو روغ دے، دا فرق دے پکې. نو چې څنګه په اعمى او په بصیر کې فرق دے، په اصم او په سمیع کې فرق دے، د ځمکې د اسمان ندک کشانتی پا کافر او پا مومن کی فرق دے. حال یستوی یعنی آیا برابری گی دوار فریقا مثلا پہ اعتبار دا صفت پانی، پہ اعتبار دا حال پانی، دا دوار پوزیشن یو دے، دا دوار حیثیت یو دے، نلا جواب مقدر دے. افلا تذکرون آیا تاسو نصیت نا قبل ہوئی، ندارون توب او کون توب پری دے، سرگی کلاو کئی، وقت کلاو کئی، ایمان تراشی، ہدایت تراشی، حق تسلیم کریں. تردی پوری سلور مضامین اہم اہم بیان، اس پر پسی قصص او واقعات شروع کی پر طریقے دلف نشر مرتب بانی، او دا دلائل نقلیه دی دا دغا سلور دا عویو دا پارا. نڈم بنائے واقعہ دنوح علیہ السلام دا، نو دا دلیل نقلی دے پڑم بنائے مسئلے باندی چه اللہ تعبدو الا اللہ، بندگی دا حق دا اللہ تعالی دے، بندگی و فقط دا اللہ کے. فدی مسئلہ بانی نوح علیہ السلام پا خپل قوم بانی زور چھولیو، وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا پتا کی سر لے گلو منگا نوح علیہ السلام الى قومه قوم خپلتا، انی لکم فقال نبیوی انی لکم بیشک زستات دفارا نذیر مبین یردر کون کے واضحیم. مبین بمانا بین، ابان یبین ابانتن ندے، باب افعال کل کل لازمی رازی، خصوصیاتو کی دا خاصیتو مشترے. اللہ تعبدو دا، اللہ تعبدو دا متعلق دے دا ارسلنا سرہ، لقد ارسلنا نوحا الى قومه
دا کمی مسئلی دا پارے ملے گلو بے اللہ تعبدو الا اللہ دا چے عبادت مکوئی الا اللہ ما سیوا دا اللہ تعالینا انی اخاف علیکم فقال نبیبی انی اخاف علیکم بے شک زیریگم بتاسو باندی عذاب یوم علیم دا عذاب درج درناکی فقال الملعون اوی سردارانو الذین اغا سردارانو کفرو من قومی چکو فرکڑو دا قوم ددنا ما نراکا من نوینو تالرا الا بشرا مثلنا مگر بشر زمنگا غننی منگم انسانان یو توم انسان ہے منگم بشر یو توم بشر ولا فضل لک علینا تا تے اس فوقیت نہ دے حاصل اس ترجیح تا نہ دے حاصل وما نراکا او منگن وینو تالرا وما نراکا او منگن وینو تالرا اتباکا چتابی داری کریتا احدن چا الا الذين مگر آکسان هم اراذلنا چه اغلان دی خلق زمنگ دی اراذلنا سفلتنا اسافلنا چه زمنگ کمزوری خلق دی اراذل جمع دا ارزل نمو فتیرین حضرات کوئی چه دا آغا وقت کم دا اجزان خلقو او دا تک کسب گرٹائیم خلقو لدا و سرم او یا دا چه کمزوری نو خو لیکن دیوتا کمزوری بی چه دیپا نظر کتو اِلَّا الَّذِينَ مَغَرْ آَكَسَانْهُمْ اَرَاجِلُنَا کہ دا کمزوری خلق زمنگری بعضی الرائی فظاہر رائی کی فظاہر نظر کی لدا متعلق تے دا اتباع کا طرح اے اتباعو کا بعضی الرائی اب یا بعضی کی صرفی اعتبار سرا دو پولے یادا چا دا بدا ایب دا اون رے نہ محمود رے نہ بادی ارائی نہ معنی بھی اے ابتدا ان دستا تابیداری کر دے ابتدا ان بلا فکرین بغیر دے فکر نہ سو سوچ نہ دیکھے سو فکر نہ دیکھے نہ بغیر دے سوچ اور دے فکر نہ اول بہلت کی تو تسلیم کرے کدی فکر کڑے وے سوچ کڑے وے نہ دئی بہت نے تسلیم کرے دئی غلط چی بھی نہیں اور دین دارے دو بدا یبدو بدوون نا بدو ظہور دے گلے نا بادی الرائی ظاہر الرائی فظاہر نظر کے اے بلا تعمقین دے دیر دے تعمق نکار نا یغستے دے تحقیق او دے سرس نکار نا یغستے سطحی تو اس تا خبر تسلیم کری دا لدا دوالا کری وما نرى لكم او من غن منه لكم استاذ دبار اي مسلمانان علينا بزاد رباني من فضل لتفوقيتنا بل نظنكم بلکه من گمان کو پتا تو با دي كاذبي دروجنو فضیلت بولری خبر ادا تا تو دروجن جي استاذ را پیغمبر دروجن دي معاذ الله تا تو دروجن جي قال او نوح عليه السلام يا قوم اقامت ما ارايتم اخبروني خبر را کئی ماتا ان کنتو علا بینتن کچر تزیما علا بینتن پا وضاحت بانی پا بیان واضح بانی او یاد بینی نا مراد دے بصیرت زیم پا بصیرت بانی زما خبر سطحی ندا زما خبر بلا فکر ندا بلا سوچ ندا بلکہ پدے بانی مستحکم اور ٹوس دلائل دی علا بینتن پا واضح دلیل بانی میر ربی دا طرف رب زمانہ وآتانی اورا کڑی ماتا رحمتا رحمت نبوت من عنده دا جانب دا اللہ تعالینا فعمیت فأخفیت او پٹ کڑی شوی دک دلیل علیکم پتاسو باندی دا زمان خبر ہے تا بے دلیل اختیاری بے دلیل ہے نا فائی باندی دلیل لے اگر دلیل تا ساتو اپروچ نہیں کی گی ساتو مذہب پی کار نہ کی ندی بارہ کے دانش میں کہ دلیل بھی نشتا دے فعمیت اے اخفیت پٹکڑے شوئے دا دلیل علیکم پتا سو باندی ستا سو پا ذہنو دو بانی پردی راغلی ستا ذہن پہ کار نکی اور دیر کرا تا داغا شانتی کہ دا اہلیہ پو حضراتو پا مسئلہ باندی دلیلی و لیکن چکم مخالفی دا اغا دماغ پہ کار نکی دا اغا دماغ پہ کار نکی دا اغا اہلیہ پو پسی دا پراپیگنڈا کئی دی سر ایس دلیل نیتا دی حالانکہ دلیل بھی خدا اغی دماغ پہ کار نہ کری نو دیزا کی نوح علیہ السلام ام تک کا خبر اکلا وی ما تا کا دلیل شتے زما خبر سطحی ندا زما خبر اوپرا ندا
حکو اس دغه دلیل پتا زبان دی پټ شوی او تاسو ته پتا لري کې استاد وو سره صحیح دی کیږي اپروچ دی کیږي نمنګ څوک پدې کې څنګه کمې دي فعمیت نفس پټ کړی شوی دا دلیل علیکم پتا زبان دی انلزمکموها انجبرکم علی قبولها آیا من مجبور کو تاسو دغه په قبول باندې نه نه وانتم او حالان کی تاسو لہا دی دلیل دپارا کارہون بد گنن کیئی تاسو دا طبیعت تاسو دا رضا و دا منشان خلاف منگا تاسو پاگی پانی مجبور کو نو نا دا زمانگا منصب دنی زمان منصب دارے کی زبا تا خبرو کم وضاحت پا دا تو کم مجبورون دا زمان کار نوی ویا قوم اے قوم زمالا اسألکم زمطالبنکم دا تاسنا علیہ پلی تبلیغ دا دین بانے مالا دا مال ان اجریا ندعی وزما الا علی اللہ مگر پا اللہ تعالی بانے وما انا اوزنی بطارد اللذین شرون کیا کسان لرا آمنو جی ایمان روڑے دے دا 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 یو دویم مطالبہ وادو نوح علیہ السلام نا ویدا تاسر کم خلق دین دا اجزان دی دا غریبانان دی کہ دیتا تخی من رازو من تزان بد کاری خلق پا من تپی غور را کئی دی اشڑا دی لرکا چی من گراج نوح علیہ السلام ولا دا مطالبہ مسترہ دکا وی دا نشم کوئی چیزا دی مومنان ستا سو دو مجین اشڑا کہ ایمان کب لوئی تدی پا موجود گئی کہ فبیہا و نعمت بسم اللہ او کنوائی چی دی اشڑای دی زنشم شڑا وما انا اوزنی بطارد الذین شرون کیا کسان اللہ آمنو چی ایمان روڑے انہم بیسک دویچ دی ملاقو ربهم ملاوی دن کی دی درف پل سرا قیامت تب عزیم قیامت کی وقت سر ملاقات کئی نو کہ اللہ تعالیٰ تے زمان شکایتو کو شی اللہ دو غربت دو وجنا دو فقر دو وجنا دو مسکینہ دو وجنا منگلا شرونیو او اغا غٹانو تے ترجیح ورکرین بیا با منزو خدا لیسا جواب ورکرون انہم بے شک دوی چی دی ملاقو ربهم ملاوی دن کی دی در اول سرا کل قیاما ولیکنی لیکن زا اراکم بینم تاسو للا قوما خلق تجہلون جہالت کوئی تاسو تجہلونا اے تجہلونا عاقبت امرکم تاسو دخل عمل عاقبت نظر انداز کوئی تزیر تمانا حکمہ ولا دغمانا کردہ اللہ مستیوتی ولیکنی اراکم قوما تجہلون عاقبت امرکم تاسو دخل خبری انجام و ریزلٹ نگوری ولیکنی اراکم لیکن ذا وینم تاسو للا قوما خلق تجہلون ناعاقبت اندیشی کا ہوئی ناعاقبت اندیشی تاسو یہ غلط مطالبہ کوئی او دا اغیر ریزلٹ و نتیجی تنگوری چیزی نتیجی صدر وَيَا قَوْمِ اے قوم زما من ينصرني سوک پر نجات را کی ماتا من اللہ دا عذاب دا اللہ تعالی نا ان طردتهم کچرت ما اوشڑل دوی لرا بالفرض افلا تذکرون آیاتا سنسیت نا قبل ہوئی نا دا دای تینا بلا مطالبا وا وی چتا دا خدای پیغمبری نا دا دمرا انتی غریبی دی ولی دا دا دمرا انتی اجزی دی ولی دا فکادا چتا سر خزانی وی ناغو سوید نبوت دعوی میکلی دا دا خزانو نا دا بادشاہت نا زہ حکمران نیم بلکہ زہ دا اللہ پیغمبر نبی او دا نبی دا پر خزائن ضروری نہیں ولا اقول لکم او زنوان تاسو تا عندی ما سہا خزائن اللہ خزانی دا اللہ تعالی دی خزانی دا رزق خزانی دا مالونو ولا اعلم الغیبا دیبتنا دا کٹو سجنو تا پوسکو دا فلانے شے کم زیکی دے فلانے شے کم زیکی دے او دا بکلے کی گی او دا بکلے کی گی وی رو رو ما دا نبوت داوہ کری دا ما دا خدای توب داوہ نا کہتی دا خدای چار سبرا سمارو ولا اعلم الغیبا زنبویگم پپٹو سی جنو ولا اقولو او زنوام انی ملکن دا دی بوتا دا وی چھتا پیغمبر کا دوڑے ولی خوری لوی زو خو فرشتنی ما خدا نیچے فرشتنی زا انسانی پیغمبری وہی رات لازی دا پیغمبر دا پارا خوراک او اسکاک تا دا غد نبوت منافی نوی ولا اقولو زنواما انی ملک بیشک زفرشتے ولا اقولو او زنواما للذین فی حق اللذین لام پا مانا دفیر ہے زکر دا غیدہ مدخول چیزیں نو دای مخاطب نہیں
بلکہ دا اغی متعلق خبر کہیں. ندی با دنوح علیہ السلام دے ملگرو تا دیر پسپک نظر بانے قتل نبی زستاسو پشانتے رہیم چیزا بدئی تا پسپک نظر بانے گورم دا زمان پا نظر کی معزز خلق تی اگر چیز دنیا پہ اعتبار پر کمزوری ولا اقول اوزن وما للذین پحق دا کسانو کی تزدری اعینکم تزدری تحت کروہم اعینکم چیز پکی گرنی سترگی ستاسو ستاسو دا پام سپک تی ستاسو دا نظر سپک تی ویزد دی متارک دانو اما چلن یکتیہو اللہ ہرگز با ورنکی دویتا اللہ تعالی خیرن سخیر خیرن کی دنیا ولا فی الاخرہ لیکن سنگی بستاسو خیال لیکن دی کی اس خیر نہیں کرے ندی وطوی ویدا دی پزائر بانیتا تزان مسلمانان مسلمانان کئی دن نپا کی کفر دے ننوح علیہ السلام ہوئی دن نپا تے خدای تلا اللہ اعلم بما انفسهم اللہ تعالیٰ اعلم خبردار دے بما پاسبانی فی انفسهم چی فضلون دودوی کنی انی بے شکتا اذن پدک وقیل من الظالمین دا زیادی کون کنوے یعنی کتا دی متعلق میں دا خبر اکرلا کہ لن یکتیہم اللہ خیرہ نور پسی دا دی خبرہ نگورا دا پاسی پرست مزاج جائی کہ دے با اعتراض کے خطبہ غاگ نکے کتا جواب ورکے غفی پوچھ کی دے وی ون وی ٹریفک پر روانی جب وا تب غاگ نہ کے اور جب تم معقول جواب کر کے تو تعالی بکڑے باندھ دے زیادہ بس کے نہ دبات مزاج والا ہوں ہو لیکن خاموش نہیں پاتے کہ دل پکار جواب اور بول پکاری نہ کدی سوال کرے دے نوح علیہ السلام جواب ور کر دے دے اعتراض کرے دے نوح علیہ السلام جواب ور کر دے نہ چکلا نوح علیہ السلام پہ جواب نو تنگ شو نہ تنگ آمد بجنگ آمد وی اغازہ اگلا والا بس بس جواب نو مرا کو اغازہ اگلا والا دادا بازی پرستو طریقے قالو دیعو یادوہ اے نوح علیہ السلام قد جادلتنا پتا کیق سرا جگڑو قلتا زمون سرا جگڑا دا دیعوہ نسبت پیغمبر سو خدای وہولی جگڑا ساسو قلت پیغمبر سرا کہ پیغمبر تا سرا جگڑو او خستاسو دا اعتراض جواب در کرے موترزین خستاسو یہ قالو دی او یا نوح اے نوح علیہ السلام قد جادلتنا پتا کیق سرا تا بحثو کمون سرا فاکثر تجدالنا فاکثر تا مخاصمتنا تا زیاد اکلا جگڑا زمنگا نو دے اکثار نمراد امام بیزاوی وی وی اطالت تے فاکثر تجدالنا اے فاتل تا جدالنا تا اگزکلا جگڑا زمنگا دیر طول دے وطورک نو فاتنا پسرات کلو کمنگتا بما پا عذاب باندی تغیدونا چتے دنکیرا کے منگتا ان کنت من الصادقین کچر تئی تدریشتوننا پخپل دعوی کی وی غزا براولا نو دا غیبا رکم بطا نوح علیہ السلام وی چھے عذاب برازی خو عذاب زمان پر اختیار کے نلے چھے خدای کل اغواری نو رازی با او کتا دعا چھے نا خدای مجزا دے نو خدای بے بسا نلے او دا کل وی ما تا پتن لگی پاگی اللہ پوئے دے قال اوی نوح علیہ السلام انما یأتیکم بے شکر اصل بگئی تاسو تا بھی پدک عذاب بانی اللہ اللہ تعالی انشاء کو خوشی وما انتم او نئی تاسو بمعجزین عجز کون کی اللہ تعالی لرا دا عذابنا ولا ينفعكم او نفن رسی تاسو تا نصی نسیت زما ان اردتو اگر چی ارادہ لرمز ان انصح لکم چی خیر خواہیو لٹم ستاسو دپارا ان کان اللہ کچر تی اللہ تعالی یریدو ارادہ لری ان یغویکم چی گمراہ کی تاسو لرا ہوا ربکم دا اللہ تعالی رستاسو دے و الیہ ترجعون او خاص دے اللہ تعالی تبا واپس کولے چی تاسو کہ زمان دیر دا ارادہ چی تاسو پوئے چی تاسو ایمان تلا چی ہدایت تلا چی و چی دا اللہ تعالی ارادہ تاسو دو گمراہ آئیے نزد تاسو ہدایت تنشم نور ندیدہ کہ دا علم کلام یو اہاو مسئلہ معتزلہ حضرات وئی د اضلال او د اغوا نسبت اللہ تعالی ته غلط ده حالانکه دغه نوح علیہ السلام کړی ان کان الله یرید ان یغویکم نو ما پتو لګی دا اهل سنت موقف برابر ده او د معتزلہ حضرات موقف پری مسله کې خطا ده اللہ تعالی اراده د اضلال او د اغوا هم کوي او اللہ تعالی اراده د ہدایت هم کوي ورپسې شفا ام یقولون ام فمانا دا بل بانی بل یقولون بلکی دی وائی افترا دا زان دا جوڑ کر دے رسول پاک علیہ السلام نے قرآن لرا
دا فرمیت کے جملہ معترض ہے. دنو علیہ السلام والسلام واقعہ بیانی فرمیت کے جملے معترض ہے پتور بانی اس بات کا رسالت رسول پاک علیہ السلام او یا دا افتراح نمراد نوح علیہ السلام والسلام دا مسئلہ دا توحید خپل رسالت نو ضمیر پہ اعتبار دا مذکور بانی راجی دے دنو علیہ السلام والسلام قول تھا نو دا گوئے کہ دنو علیہ السلام سرا متعلقہ خبر دا ام یقولونا بلکہ وائدہ قوم نوح افتراحو دا زان نجوڑا کڑی دا دی خبری لرا نوح علیہ السلام دا توحید دا مسئلہ دا رسالت دا مسئلہ دا بعد بعد الموت مسئلہ دا ٹولی منگڑ دی مسئلی دا دا زن جوڑی کری نو کل او ایوات اے نوح علیہ السلام دا آغا دور آغا کل لے چپا آغا کی اغتا کموئی گرا بستی ہو راغ لے وقت النقل لے نو کل یعنی منگا نوح علیہ السلام تو ہوئی کل نا لنوح کل منگا نوح علیہ السلام تو ہوئی چھو ایواتا یعنی افتریتو فعلی اجرامی وانا بری مما تجرمون تو بس یہ تسلسل بھرا واقعہ نوح علیہ السلام روان کل اوایا یعنی افتریتو ہو کچا تما دزان نہ جوڑ کڑے دی قران لڑا یا کدو نوح علیہ السلام خبر ہے یعنی افتریتو کچا تما افترا کڑی دی خبر دی خبر دی توحید دی خبر دی رسالت دی خبر دی بان بدل موت نفع علی پس پما باندې اجرام جرم زما دے وانا بری ان اوزلا تعلق مما دا اغسنا تجرمون تکسیبون چتاو سی کوئی